مکش بیگہ ءِ سرگوات، منا مگریوائین کہ کایاں دوست ءِ منا یات، منا مگریوائین مکش بیگہ ءِ سرگوات۔ منی ہداشتگیں شام۔ جی، شرپمندیں چاروکاں، چو کہ شما اے کوہنیں ریکارڈر ڈسک پلیئر گندگا ئے کہ ہینڈل والا ئے و مینول والا ئے، اے دنیا ءِ باز کوہنیں ریکارڈرے کہ مئے برات واجہ عبداللطیف بلوچ ءَ شواز کتا اے تامر مئے واسطہ۔ و ادا شمارا اے زہیروک کہ گوشدارینگ بوت واجہ شکیل عاجز ءِ توارا۔ امید ایں کہ اے کوہنیں چیز ہم شمارا دوست و پسند بوتیں۔ البتہ وتی دریں دانک و کمنٹاں مارا ضرور معلومدار بکنے تاکہ دیم ءَ آؤکیں تامریا مارا اجازت بدے۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹے۔ کہ کایاں دوست ءِ منا یات، منا مگریوائین مکش بیگہ ءِ سرگوات۔